تفاسكا راكونطاغ ثوال دي تيكلت نظن غارثنا اللقبايل وتختار تدارت ثي فرضوث إديزكان دي تغيوان تنازفو يوسف ذي ميشليا تدارت ثي فرضوث يوث تدارت إديوزكان غف تغزين 1700 نلمتراث ذي العالية يمين تاث تتوجه غير ودرار انجرجر فاسكاكي راكونطا وساد يوكني اتسنرني ذي القديش اذلسان سمثا ابعد القديشاكي نتزوري رفاياكي نيك 400 بوذيك تكين دي تيعادكي يدوسان دي 4 عمر من تمورت من الجزائر ما كنديغن وسان سيتمورا ثي فرانيين يمي الحسافيت كان وديها كان تفاسكاكي إلا 13 تمورا ثي فرانيين يدوسان غير تثار ثي فرضوت تدرتي فرضوت تدرتي كشبحونا طاس اما سي خامنيس اما ستزديكس اما ذا عناكيت سيمزداغيس اكسترا حبان سين فقاول الميغيو الحال تدرتي فرضوت تفررد دي تمزيزلا تزديك يخدم لاوليا تيزوزو يرسكواس وتبوي ارزاكيا نتزديك ناغ تدرت اكس ديك المرا الولايا تيزوزو ود يوسان غير تدرتي فرضوت اللي تزورا ولا الشبحه يساعد الدفاقير الميديو تدرت اطلاق اتيليه ذمذيه تدري النظام يوكلني اتبعت اسوري فاكين تزديد وتفكنت اذن ايكرزان غاف نطلق القبايل ضد الجزائر سمثا J'ai l'habitude de participer à des festivals, mais là c'est complètement différent parce que tout est un peu improvisé. Voilà, on découvre à la fois le pays, l'accueil des gens et un autre type de festival. On appelle ça festival parce qu'on ne peut pas faire autrement, mais c'est un moment de convivialité, de rencontre, de créativité entre festivaliers et gens du village. Et si les gens du village n'étaient pas comme ils étaient, ce festival ne pourrait pas se faire.
Vous bloquez le passage, parce que maintenant il passe de ce côté, il passe de ce côté. Nombreuse famille de la région, dans son histoire, qui a beaucoup travaillé avec ses yeux. ذاس يجي جملة زوري سومثان سدين زداغ كيف تدار تسمي ستيفاردود بغانا تقصرون بغانا تفرحون بغانا ميوسانون بغانا ديكوفرين لي زارون جينيرال بغانا ميوسان بوغراس العباد وذا سمخران ان شاء الله. الطاس لي زاتولي ديال القديشاكي اما كان ديالنا كيت لان تد الطاس نتشقوفين ومزقون ادهكان لي زورغانيزاتور دي ثمغراياكي غا كونطار اما كان ديغان نوالا الطاس بود ماون زوري اديوسان يالاسن كان لونيس ايت مقلات اديوسان غير تدارت تيفاردوت يوكن ادي تيكي دي تيعاداكي اذلسان.
village de Teferdoul. Et c'est une grande occasion pour nous de nous exprimer sur les événements qui se passent en racontant et l'organisation. Bon, c'est le 5e qui s'est fait dans la région. Et ils ont choisi ce village parce que, bon, c'est pas parce qu'on a eu le premier prix, mais c'était un village propre depuis longtemps. Hein. C'est des générations, c'est toujours bien organisé. On a des comités, on avait des sages, ils ont été remplacés par les comités de village, qui ont essayé de garder les traditions. Et comme les responsables de ce festival racontent, ils ont fait une visite il y a 2 ans. Ça leur a plu. C'est un village qui est propre, qui est espacé et qui a une histoire, c'est-à-dire vous avez la place du village, là, le Taj Mahal, qui représente des générations de rassemblement, d'union. Tout se passe ici, tout se passe dans ce lieu, le Taj Mahal. Les sages dans le temps, il y avait des décisions surprises, les conflits sont réglés, et ils ont choisi un petit peu avec l'historique qu'on leur a dit, plus un village plus haut d'Algérie habité. Ici, là où vous êtes, il fait 1197 mètres. Et vous avez vous pouvez faire le tour du village à un rayon de 360 degrés avec des espaces bien propres. Vous pouvez faire le tour du village 360 degrés. Vous avez des vues partout. Des vues sur le Djordjoura, sur le Swahel, partout. C'est-à-dire à 360 degrés. Donc l'organisateur, c'est le monsieur qui est là. Qui a choisi. Il s'appelle M. Denis Martinez, avec la collaboration d'un responsable, organisateur du village aussi. Ils ont pu créer cet événement. C'est-à-dire la suite, ça fait 5 ans, c'est le 5e. Pardon, je vais juste te demander. Denis, M. Denis, c'est le 5e rencontre que vous avez fait. Donc c'est le 15e événement, et le 15e se déroule ici. Donc en principe, c'est sur les réseaux sociaux, tout le pays est invité, même des étrangers qui sont venus, et ça se passe très bien. On n'a pas de problème, on a une bonne organisation, les gens sont contents, les visiteurs sont contents, ça se passe très bien. C'est tout ce que je peux vous dire. ديول القديش زمرتني نيض القديش امريكانتيا يدي لان تهدر ثقيا انتي فرضون يمي يالا زنيق يسعى تصوار يدي يحكون يدي يشنون غفين وكي الساعة صغار ما نتقفيليث سومثا ويديو سان غير ثقيا ولا نستلقيت ولا نسلقرض اجروج اتسعى ثمنات القبايل ديال حريش اكسد حريش اور نسعي اسكيل ايدي تمسلاين غف ثغرما نتمنات القبايل ذغا ذاين إمي قاعد أطاس إنف قوان إديوسان غاف الدفاقية في فرضا
عيسى في بنادم يطل السحاب ما ذلكوني وين رايح وين رايح تسوزع في حريق السحاب سوى عزيز الفريق عزيز الفريق عرقني برد الزول. السلام عليكم، أنا اسمي دهار جمال، مربي مختص في الشبيبة، راني في تقاعد وتخصص للأطفال وخاصة في الرسكالة. منين جيت؟ جيت من العاصمة، من الجزائر العاصمة. واش راك دير؟ راني هنايا نقدم في هذا المهرجان أو في هذه التظاهرة هذه أشياء من كما يقولوا من القمامه، مثلا قارورات تاع البلاستيك. بون تقدر تفهمنا واش معناته هذا؟ وي، هذايا كما يقولوا الانسان شغل كيفاش يقولوا بالعربيه نقولها بالفرنسيه، on est condamné à mort. L'homme est condamné à mort par rapport à ses déchets. Ça veut dire quoi? Ça veut dire الانسان راوليك كيفاش يقولوا كونداني، راهو يقتل روحه بلي ديشي تاعو، راح يقتل روحه بلي ديشي تاعو. دونك لازم نصيبوا حلول، والحلول الاخر لازم توعيه، sensibiliser الماكسيموم لا بوبولاسيون et surtout les enfants باش هذيك الاخر نصيبوا حلول للرسكالات تاعنا. كلمه للمنظمين. التنظيم تحت المتوسط، ولكن ما نكذبوش على روحنا، في الجزائر على بالك التنظيم ما عندوش اكاديمي، وني كما يقولوا عشوائي. التنظيم تاعنا عشوائي، وهذاك العشوائيه هي اللي تخلي ان كما يقولوا كي يتلاقوا الفنانين هما اللي يديروا هذاك لومبيونس، هذيك الحركه، كل واحد عنده فكره ويقدمها وتكون، وحتى التنافس بين الافكار بين هذه هي كلمه اخيره. الكلمه الاخيره ان شاء الله بلادي تكون عندها كما يقولوا دي سيسباس كيما هادوما هكذايا، ولا مهرجان كيما هادوما بكثره، ماشي غير في المواسم ولا في الاخر، على العام. إلا قدني بليك تفسكاكي غاكونطا تاكوني تسوازاليس يوكلني أديلي فدل نتمغليوين أبعدا ويدي ديوسان سيت مراتي فرانيين مي إلا قدنيني ويدي ديوسان سيت مراتي فرانيين ولان أذلس من الجزائر، أذلس نتبرات القبايل السمثة داين إسني عجبن وداين إذن بلي تاكوني يوكلن فدلون تيمغليوين. بغا الكاميرا المغربيه سيرزا تدار كيتي فرضوت دا إثملال التصبود ماون بالزورير التصبود ماون ذيك لسه ما كنديرن ثوالا يعني كيت الجيلاكي إدي كارنتورا إيكف كان غيقو منن بليك إلا قد يلي أكم من غرزات ذوك راسي نيدلس السومثة.
العاصمة المغربية صحاب المغربية سفارة وقراني مدهما لكاوما كاين رسمي وجدان أحمد داش بريزيدون كوميتي فيلاج تيفيرا كنا دارنا على كل حال تدار في يعني إلا زديك كنخدم ديزاكتيفيتي هي ديزيك كنا ذاك مكان نتكمل الحمد لله يا سيدي ربي on a bien organisé le concours 2017 كنا تفرض فيه قبل الميور فيلاج بروبر في بساكي 2018 نسعى على راكونت راكينا الحمد لله سيدي ربي كنا نفرحنا غادي صح كنا ذاك مكان نتكمل دي حاجات زوينه ذاك مكان نتكمل بزاف لا راكونت راكينا ذاك ميغا كمية بزاف أين l'organisation du village كنا راكونت راكين نفرح يسميح بيه خاطر لي حاجة العادي الحاجة جالسة الحمد لله سيدي ربي تدار في مرة الموبيليزي تدار مرة فرح صار راكونت راكين كركاز تنطوط تقشيش tout le monde a participé الحمد لله سيدي ربي والديمار سي بين إن شاء الله سيدي ربي اللي كاين كاين السلام نوال غادي كتنزل المغربيه شادينا تيملي ثاقي تفرضوا يوث تملي سوازاليت مقرط سموار كسوار قبدانا يوكل الجزائر اتلحوا على الزاد السلام يوكلني هذه اللي السوايع نمتيكي ولا ذيك مكان النظام بوكوا با دون دوطر ولايا دو لالجيري يوكلني انسنرني لو هذه المشاكل على بعد ما سوينا اشتاقت هذا دي تفردو دي مغاري كرا كونطار زمرا دينا اوغار بوين نتولي قمدان ديال المزين هذا يا دا 70 تيشيرت اوغار 70% تيركلين داكيا ديال المزين واش تروف كو تقدر انت فردود منين الا في لاسن كانت من ثقه كي يقول من الحال قالوا قبلت لا تدرت ديال فرارن دي تزدي savoir vivre aussi. Merci à Ms. Aïssa Terabah, celui qui a initié le concours de meilleur village au sein de la Kabylie. Pourquoi pas au sein de toute l'Algérie, d'autres régions, ils vont faire de la même, de la sorte. يوكنيا اماكن الدنيا هذا الفكوذم اللي ظن الجزائر خاطر نايا الكوذمه ولا كيف كان اللي مساكن الجزائر راسو لما على بال تولي تتص بركانت لما انا تص نتاوسيوني كشم عند الجزائر هذا امذان سيماره ديك شم دي تفردو لما يفا حاشا الشبحه دي مقرن ولا شيء ندير هذا كي دي مقرن هذا ندير قولا ونقمذان لما انا ما بغوني مذانا ازمار ادخل من هذا انت دي امريكان يسوي كان يكون يعطيني ذاكيا يسوي كان نزمر ولا ذاكي الجزائر ذاكي دي لا كابيليا ثاني فان دي كومان اطاس لي زيسبيرو اوفير يا السافوار فيفر نخدم دي سوري فني مزورا الجزائر وكنا نروح للجزائر تسد الجزائر السلام درنو لي ريجيون نظن بوكوا با اي غا لي ريجيون نروح خدمت هذاك كي Qu'est-ce qui empêche d'autres régions de faire la même chose? Moi, ce que je souhaite, c'est vrai qu'il a la Kabylie, c'est bon maintenant. C'est éveillé, il donne des exemples dans pas mal de secteurs, de domaines. J'espère que d'autres vont suivre. Ce qu'on souhaite, c'est l'Algérie unie où les gens vont rêver. Mais chacun des Zouzou, Abchar, Djilfa, Atissim City et ailleurs. Comme ça, on va construire un pays digne. les jeunes qui combien de jeunes qui الله يبارك نفس السن يمكن لا جونيسنا اثني دي صح هذه الامور ذاكي سي ا بارتي دي سي images على الدوام ذاكي المغاربه d'autres chaînes qui sont présentes ici c'est à travers ces images qu'on pourra faire pas mal de choses الامور ذاكي ماشي حاجه تبرك كان يقلان يا ان طابلو كي طرو نوار لما انا اون بو سانفيتي زمان الماس يوكل هاد السنه تيعرسيوني شبه بوركوا با كونت اون فون توس داو هذيك النظام ميرسي بور المغرب pour la première fois يعطيكم الصحه اوسي فوتر كولابوراسيون يوكني لا جونيس كاع تروح لوا يوكني اتوالي ثوثرت اكن النظام باسكو لا سوليسيون
ولاش تني ديال الحركه اللي تمورا كاع نقول يمدانا لا سوليسيون ne peut venir que de l'Algérie. سي الزداخلاكي ما نبغى نبدل notre quotidien إلا خاص نبدل سي فاسنا avec cette jeunesse qui je souhaite beaucoup de courage pour construire l'Algérie de demain. يعطيكم صحة المنى. زوارا ودنيا الزول في الاول مرحبا يسون نكون واردكي مرحبا يسنا ولا نكون درت انتفير لو 15e édition de la Raconda. Nous sommes comme visiteurs. Bon, avant de commencer la Bourguina, le président Imadi ou un Kikarni Farid Teoudiet, l'artiste, comédien, les films, en plus président de l'association touristique de Carvous, Taïwan, Valo. Nous sommes comme visiteurs le festival Aguina. C'est pour la deuxième fois le festival Aguina. زين يجرز مليح مليح اي غار باسكو يشد اطاس الحوايج وين عن لا تراديسيون ومازيغ القبايل نغبي الشويين زي ما كيزار ما كيستوالي ما كذا كينا طاس انفكاون الحرمه خديو سانسي برا وسندر ثلاثه كينا يمكن نشرف الحاجه الزواروث لا ريجيون القبايل تدرينا القبايل ذا شو كواهيله كي يسعى تدرينا سواء كوينك تعيشوا مزان كوين يستخدم كتودرتيس الحمد لله ذي الصفراح مليح مليح اي غير باسكو ضيوف لا راكونت ندير من الستملي اللي تسان ذويثرو غاسو لما ماشي ذات مثلا تيمات مي ذات مثلا تمسلاي ذات مثلا تودرين ذات مثلا التقفايلي ثنا غاسك يشوف غاد كيران الفراني ديو سنسي ثمورا من برا نغداكيا ثمورا يقنا نغي بعدين كوارفن مي نكوني توجور ثدثاكينا اسمو كويني خمنا كاكينا صراح بالملاح مليح سن الفراني صراح بالملاح مليح حسني يعني ثلمير ثنقرنت الاورغانيزاسيون كي خمنا كاكينا اهيلا كينا سني اللي يعطيهم الصحه مليح مليح نكون اذا غنسلي فيزيتور والله هي نفرح فاطاس نفرح اطاس نسرم ذاك الشك تدرت لا كابيلي اتفيتي لا فتاكينا اشك اني بوركوا با ماشي كان او نيفو نتيزيوزو تغيواني نتيزيوزو من زمان دايرين او نيفو تغيواني مدينه نتو فيروز غنفكايث ذي بومرداس المهم داينيش صراحه ملاح ملاح داينين دي شرف ملاح ملاح ثقفايليث فنصليث تودرينا الجرجر خديت والي نسي لكن ثاني ميرسي ومن غالد شويط غار القديش اذا كان لي زورغانيزاتور انا في يالاس يتفرق غاف لي زاتولي إميا يالاس يزمر ديلي ذي الشنا ديلي ذي الديسان ديلي يعني كتصنع ثيق فورين ديلي يعني كيت لي كونفيرونس وداين إيجاجفن أطاس إبرانيين أبعدا وزماون نتزوري إيجاران تجميلت إمزداغ نتدر ثاقيا دي مزداغ إيديفكان وذم إيجارزن أفثد درتنسن ضغا ميدي مسلاي غا في مزداغ نتي فردوت نوالا ولا تلاوين أميك إتقابلنت إنفقاون إمي تقابلنت إنفقاون سشنا سشويقن إكشبن أطاس أدي فقلن بليك إذ لسا مزيغ دي لس إكسعان أزال مقرون دي ثمتي نيالاس بومذا économique et politique pour l'avenir. Hein, et c'est véritablement l'Algérie avait une place dans l'Afrique qui était extraordinaire, qu'elle est en train de perdre sur tous les plans. Voilà, je vous remercie.
Merci Monsieur Aïssa Kadri. Je passe la parole à Monsieur Karim Khan. C'est un exercice très difficile et pénible pour faire une synthèse d'une expérience. Et cette fois-ci, il s'agit d'une catégorie bien particulière, c'est les intelligences. Merci d'être là. Nous sommes au village de Tiferdout, à Racontar. C'est Samira Bendris Olupses. Je suis éditrice. Et comme vous voyez, je suis là avec les livres parce que je considère que le livre, je pense que nous sommes plusieurs éditeurs à le penser, le livre c'est un produit culturel par excellence. Donc il doit être partout, dans tous les villages, dans toutes les villes, en Algérie et ailleurs. Parce que c'est un produit culturel et pour encourager les gens à lire et surtout la jeunesse, il faudrait que le livre soit à leur portée et qu'il soit partout où il y a des festivals culturels. C'est pour ça que nous sommes là, nous sommes ravis d'être là et on remercie les gens du village de nous avoir accueillis. Un mot pour les organisateurs. Les organisateurs, on les remercie. Je sais qu'ils ont été un peu dépassés parce que peut-être, bon, c'est vrai que c'est leur première expérience. Ils ne s'attendaient pas à avoir un peu de monde, donc il y avait une petite, disons, désorganisation au départ parce qu'ils ont été. Et aussi, il faut dire que Racontar est un peu victime de sa popularité. Donc, on reçoit de chaque année plus de monde que d'habitude. Et même en tant qu'exposant, beaucoup de gens veulent être là. Pas que les visiteurs, c'est-à-dire ceux qui ont des choses à montrer. Et c'est vrai que parfois certains villages n'arrivent pas à assumer ou à assurer le confort à tout le monde, mais en tous les cas leur générosité est là et à chaque fois. Et on les remercie. Après la capacité, c'est chaque village selon sa capacité par rapport à son espace, aux maisons, parce que comme c'est une activité qui est en plein air et que les gens généralement sont chez l'habitant, c'est pas évident de trouver aussi des maisons qui accueillent ce nombre de plus en plus grandissant. En tous les cas, on remercie tous ceux qui sont partie prenante de cette activité, de ce Racontar auquel on espère longue vie. إلى مزيان تدار تاكينيا انتفاردوث يخدمن الخدمة مقرن يوكني أدفقنن يوكني أدزقن غف المنداد انتوغناتين إيقارزن أكن تفسكاكيا راكونطار أتعدي دي توغناتين إيقارزن تفسكا راكونطار تفسكا دي توغالن يالسقواس ويالسقواس تختيري تدارت يكشبحن ميثيك تاكيا تدارت انتفاردوث أمكن إتدنا دي تزوالا بلا الشك تاكولي توازاليس يوكني تهرين النظام التبعن تأبريد كنتي فرضوت وذا عندن الحوايج إلى عالية أفودي قرزن إمزدا تدار تفرض